وقت ڏٺو سي پاڻ پليو سي پيار نه ٿو پلجي. باهه جان سي ايڏا ڪسٽمر اچن پيا پهريون کوليو ته الائي ڪنهن ڏائڻ کي تعويذ ڪيا الائي ڇا آهن ته وڏيون ڏائڻيون هي اسان جي پاڙي ۾ باهه ڏئي ساڙيان. السلام عليڪم. وعليڪم السلام تون وري هيڏي ڇو آئين آن. مون کي ته خدن چيو ته هن بيوٽي پارلر ڪنهن هڪڙي سهڻي ڇوڪري کي کولي ڏنو آهي اهي وري تون ويٺي آهين هتي. ڇو اهي خدن کولي ڏنو آهي ڇا مون کي بيوٽي پارلر ته توکي هيڏهون جو ڏس ڏنئي. مان هن کي ڪارڊ ڏنا ته وڙهاء پاڙي ۾ مان هتي ڪم ٿي ڪيان. مون کي خبر آ هن مون کي ڪارڊ ئي ڏنو هيو پر هن تي تنهنجو نالو ته نه هيو هن ۾ لکيل هيو اسمارٽ بيوٽي پارلر مان چيو ته ڪا اسمارٽ ليڊي ويٺي هوندي پارلر پوء ۾. مان سمارٽ نه آهيان ڇا مون کان وڌيڪ وري سمارٽ ڪي ٻيون هن ڇا ڇو ڇا ٿيو ٿي. ادي تون پاڻ ويٺي ڪرسيء تي ته ها تون پوء ماڻهن. ويهندس ڪرسيء تي منهنجي ڊيوٽي آ جيڪو ڪسٽمر اچي نه جيڪو ڪٽنگ ڪرڻ وارو اچي تون ته هيء ڪٻر ڪٽ کڻي آئي آن مان وٽ. مائنڊ your language okay. ها اهو لينگويج ۾ هٿيڪو ڪر پنهنجو وڃي انگريزي ٿي مان کي پڙهي ٻڌائي. ڳالهه ٻڌ مون کي آئبروز ۽ وارن جو ڪلر چينج ڪرائڻو آهي اگر تون ڍنگ سان ڪم ڪرين ٿي ته پوء مان ڪرايان نه ته پوء ته مان وڃان. باقي مان ڇا هت ڇوڙ ڪرڻ تي ويٺي آهيان ڇا. مون کي ته نٿو لڳي تنهنجي اسٽينڊرڊ مان نه ڪو تنهنجي اهڙي سٺي ڊريسنگ آهي نه ڪو تنهنجو ڪو اسٽائل آهي تون ڇا منهنجو ڪم ڪندينء. ها ڊريسنگ ڪهڙي ڪنهن مان عزت سان ويٺي آهيان پنهنجو روهه ويڙهي ڪري ماڻهو اڃا ٻيو ڇا ڪري هت ڇا مان سوٽ پائي بيهندس ڇا اهو حياء آ ڇا اها بيوٽي پارلر واريون ٻيون هوندئي ها پوء ڳولي لهه وڃي اهي ڊفينس ۾ هي اسان جو پارلر آهي هتي پاڙي ۾ ها ته پوء جيڪو ڪم. ڊفينس ۾ ته ائين welcome لاء ڇوڪريون بيٺيون هونديون آهن ته اچو توهان اسان جي پارلر ۾ پوء چانهه ڪافي جوس پيش مان ڪنديون به آهن. سڀني کي چانهه پياريندي آهيان باقي هاڻي ليل ڪم توکي ڪائي به ڪانه ڪندي هتي ٻيون ڪي وانديون ناهن ته توکي ليل ڪم ليل ڪم نه ڪن ويهي ويل ڪري ڪم ڪم. ها ويل ڪم ويل ڪم ويل ٿيو آ توسان اچي ڀڳي آ پارلر تي. مس ٿورو تون پنهنجو زبان تي ڪنٽرول ڪر ها اوڪي. مس هوندينء تون ته ته وتندي ڦيريون ۽ جهاتيون ڏيندي مان مسز ٿي وئي آن ها. ٿي وئي آهين نه ته ها. مان به ٿيڻ ئي واري آهيان هاڻي ها. ريسينٽلي مان هينئر مسز خودن ٿي ويندس. ها خودن توکي هتان جو ڏس ڏنو پاڻ به ڪمائي ڪمائي ٻئي ڀائر ٿڪجي پيا آهن نه ها جهڙا واٺا لوٺا توکي الله جو گنج آ ته تون وڃي پنهنجي ڊاڪٽري هلاء نه تون ڇا جي لاء ڦري فقير ڪيو آهي هنن کي ته. ڀئي مون کي ته وسايو وٺي ويندو آهي ماني تي، وسائي کي ته ڪو آبجيڪشن ناهي، ڪوئي هن کي هو ناهي، توکي ڪهڙي پرابلم آهي؟ هاڻي وسائي کي انجيڪشن ناهي ته پوء مان ڇا ٿي ڪري سگهان، هن کي ته حياء ڪونهي، غيرت ڪانهيس ڪا، او مائي ٻڌئي؟ گاڊ ڪي ڄٽ سان ڦاٿي آهيان ها مان جي. ڄٽ سان پر ڪٽي ته ڏس ڄٽ سان ڦاٿي آ، پاڻ ته وڏي ڀلي آ، مان خراب آن ڄٽ آ. هي پالر آهي، هي پالر آهي، ڪٿان هي پالر نه ٿو ڇو لڳي؟ پالر ناهي تڏهن باقي ڇا آهي توکي ڇا گڏهن جو واڙو ٿو لڳي ڇا؟ ڇا آهي؟ اوهو مون کي ته ائين ئي ٿو لڳي پر مان ته هتان ڪجهه به نه ڪرائيندس نه ته منهنجون دوستون چونديون تون ڪهڙي پالر وئي آهين ها جو دوست تون هل ڇا واکي ٿي ڪرائين. هل ويڙهائي کڻي ڍير ڪيو ٿي ملڪ جو هل ها هو به روز مڇن کي تيل هڻي ٿو گهمندو وتي. ڏس زبان سنڀالي ڳالهائي نه ته سٺو ڪونه ٿيندو. ها سٺو ڪونه ٿيندو ته مان به ڪا هتي چوڙيون پائي نه ويٺي آهيان، مان چوان ٿي ڇوڙ ڪري او مون لاء موڪليندين ۾ ته مالڪ منهن ڏسندي هل. فضيلت بيگم تون پنهنجي لينگويج ائين ئي رکندينء ته تنهنجي پارلر ۾ ڪوئي به ڪونه ايندو. جيڪا به ايندي آ مان ان کي عزت ڏيندي آهيان باقي هاڻي تنهنجي مون کي خبر آ تنهنجا پرڪار منهنجا ڏٺل نه. او گاڊ او گاڊ وڃي سيف گارڊ سان منهن ڌو باهه لڳيو ڪا سر کي اسان جو کائڻ پيئڻ رت ڪيو اٿو. وسائي کي وسائي صحيح چوندو آ ته هيڏو ته منهن آ منهنجي مائيء جو. ها، تنهنجو ته منهن ننڍڙو آ نه، وسايو پاڻ ته ڀلو آ نه، سهڻو آ نه. ٻيو ڇا، ڇا ته گلاسز لڳائيندو آ، ڇا ڊريسنگ هوندي اٿس، ايڏو زبردست هينڊسم لڳندو آ. ڇا هوندو آ اهو؟ منهنجو مطلب آهي سٺو لڳندو آ، پيارو لڳندو آهي، پر تون. پوء اهو گلاس ڪاٿي هڻندو آ؟ منهنجو مطلب آهي چشمو، چشمو. چشمو، چشمو، مان چيو الائي گلاس مٿي ۾ توکي به هنيا اٿائين. اڇا توبهان، ها. مان ته وڃان ئي ٿي، پر توبهان وسايو تو مان الائي ڪڏهن جان ڇڏائيندو. ڇو جان ڇڏائيندو؟ مار ڪا پيو هلو، هت به اچي پهتي. آئي آ وڏي، ها پهلي ها ٿي هل هلائي. هل. وانديون ڪي جاء جون، مان ته چوان ٿي هيء ڊاڪٽرياڻي ٻاڪٽرياڻي ناهي، اها وتي ٿي لوٺيا ڳولهيندي. مٿي ڪوڙي الائي ڪاٿو اها ڪارڙي هٿ ڪئي آ، بيٺي آ جاتي ڪاٿي هون هون هون، پهاڙ ڪا پٽيء کي پنچر لڳني، چار پنج وات پٽيون رنا گهر کان وانديون.